محمد وعلى آله وصحبه وجنوده. أما بعد، فقد قال الله تعالى: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال النبي صلى الله عليه وسلم: سمنوا ضحاياكم فإنه على الصراط مطاياكم. رئيس الحفل المباركة والأساتذة الأجلاء والطلبة الأحباء، إني أريد أن ألقي عليكم خطبة وجيزة حول الموضوع شأن الأضحية وآثارها التاريخية. أيها الأخلاء، إن هذه الأضحية التي قام بها أنبياء الله وأصفياؤهم ليس بأمر هين كما نظنه ظن الجاهلية. نذبح البقر وننحر الإبل ثم نخوض في لحمه شهيا هنيئا، بل إنما هو قربان يتقرب به العبد إلى ربه، أو هدية يتشرف بإهدائه الحبيب إلى محبوبه، أو هو بلية الخليل يبتلي به خلو قلب خليله عن غيره واستسلام أمام أمره. ولكن الأسف كل الأسف يا ورثة الأنبياء، جعلناها نزهة وطبخة أكلة طرحة، ولم يقف الأمر إلى هنا، بل كانت هذه الأضحية مصدرا لشرور مختلفة ومبدعا لمعاصي متنوعة، فأكثر الناس في هذا الزمان لا يضحي ابتغاء لوجه الله، بل كثيرا ما يكون أن تأخذهم العزة وتدفعهم اللحمية. يسأله أصدقاؤه وأقرباؤه: ما أضحيتك؟ بقر أم شاة؟ فماذا يجيب حينئذ؟ هذه هي المرحلة الأولى. والمرحلة الثانية: بكم اشتريت بقرك؟ فهذا الرجل يفكر في هذه الأمور كلها، فإنه إذا بشر عشيرته أو بالرخيص من البقر ظلت وجوههم مسودة وهم كاظمون. فهذا هو الأمر الذي يضطر الناس إلى ذبح الحيوانات. فهيهات تقديم الأضحية أمام رب الجلالة، وهيهات ذبح الحيوانات أمام النفس الأمارة. أتباع نبي الرحمة، هذه أحوال العامة، فكان علينا أن نهتم بها ونلعب دورا فعالا لإصلاح شؤونها. ولكن شتان ما بيننا وبين القوم. نجلس على المنبر ثم نخوض في حديث وحوادث تتعلق بصدقات وفضائل، ثم نبين قصة إبراهيم وإسماعيل وهذا عليهم الصلاة والسلام بصوت عظيم وجاذب فتبكي العامة ونتباكى، ثم نذهب إلى بيان الفضائل ونزيد أنفسنا ثواب المحسنين إلى المدارس وأجر من أحسن إلى العلماء. أسفا لهذا كان الله أئمة المسلمين معاذ الله من ذلك. تعالوا يا إخوان نخلص في النية ونبتغي مرضاة الله، ثم نتقرب بهذه الأضحية إلى ربنا ذي الجلال والإكرام، ونحظى بأجور بغير حساب إن شاء الله. السلام عليكم. وأكمل لنا ديننا وأتم علينا نعمته، رضي لنا الإسلام دينا، فلا نعبد ونستعين إلا إياه، والصلاة والسلام على النبي الذي أرسل إلينا معلما، وعلى آله الذين قاموا بنصرة الدين القويم، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم، كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. وقال النبي صلى الله عليه وسلم: إذا رأيتم هلال ذي الحجة وأراد أحدكم أن يضحي فليمسك عن شعره وأظفاره. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رئيس هذه الحفلة القيمة ومديرها الحاذق وأساتذتنا الكرام الذين جلسوا في مقام القضاة، وإخواني الطلاب، أهنئكم بتهنئة الإسلام، أرحب بكم ترحيبا حارا. إنكم لتعلمون موضوع اليوم، وهو فيما يجتنبه المضحي، فإني قمت أمامكم لألقي عليكم محاضرة قيمة
حول هذا الموضوع مستعينا بالله تعالى وهو ولي التوفيق. إخواني في الله، إذا دخلت العشر من ذي الحجة فليس للمضحي أن يأخذ شيئا من شعره أو أظفاره أو جلده حتى يذبح أضحيته، لحديث أم سلمة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم قال: إذا رأيتم هلال ذي الحجة وأراد أحدكم أن يضحي فليمسك عن شعره وأظفاره، وإذا نوى الأضحية أثناء العشر فليمسك، وإذا نوى الأضحية أثناء العشر أمسك عن ذلك من حين نيتي، ولا إثم عليه فيما أخذه قبل النية. والمضحي إذا عزم على الحج فإنه لا يأخذ من شعره ولا من أظافره عند إحرامه، لكن عند تحلله من النسك يأخذ من شعره. إخواني في الله، والحكمة في ذلك أن المضحي لما شارك الحاج في بعض أعمال النسك وهو التقرب إلى الله تعالى بذبح القربان، شاركه في بعض خصائص الإحرام من الإمساك عن الشعر ونحوه. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم، والسلام عليكم ورحمة الله وبركاته. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر। আজকে আমাকে বিষয়বস্তু দেওয়া হলো কুরবানির নেশাব। শরীয়তে কুরবানির নেশাব বলতে কুরবানির দিনগুলোতে 7.5 ভরি স্বর্ণ বা 52.5 তোলা রূপা অথবা রূপার এই নেশাব সমমূল্য নগদ টাকা, ব্যবসায়িক পণ্য অথবা প্রয়োজনীয় ঘরের আসবাবপত্র যথা পোশাক, ফার্নিচার ইত্যাদির মালিক হওয়াকে বোঝানো হয়। মাসালা, সাদকায়ে ফিতর, কুরবানি এবং যাকাতের নেশাবে কোনো পার্থক্য নেই, তবে পার্থক্য হলো নেশাবে যাকাতের জন্য নামি অর্থাৎ যা বৃদ্ধি হয় তা হতে হবে এবং 1 বছর অতিবাহিত হতে হবে। এই দুটি কুরবানি ও সাদকায়ে ফিতরের জন্য শর্ত নয়। মাসালা, যদি স্বর্ণ বা রূপার প্রত্যেকটি স্বতন্ত্রভাবে নেশাব পরিপূর্ণ না হয় তবে যৌথভাবে মিলিয়া 52.5 তোলা রূপার সমপরিমাণ মূল্য হয়, তখনও কুরবানি ওয়াজিব হবে। সর্বনিম্ন টাকার পরিমাণ কত? এই বিষয়ে আল্লামা তকি উসমানী ফতোয়া উসমানের মধ্যে উল্লেখ করেন যে সর্বনিম্ন টাকা 1 টাকা অথবা 2 টাকা যদি কুরবানির দিনগুলোতে কারো কাছে থাকে, এই টাকার সাথে স্বর্ণ বা রূপার মূল্য হিসাব করে যদি 52.5 তোলা রূপার মূল্য পরিমাণ হয় তখনও কুরবানি ওয়াজিব হবে। এবং আল্লামা মুফতি আব্দুল সালাম চাটগামি রাহিমাহুল্লাহ বলেন 52.5 তোলা রূপার মূল্য 40 ভাগের 1 ভাগের মূল্য যত হয় তত টাকা যদি কুরবানির দিনগুলোতে কারো কাছে থাকে, এই টাকার সাথে স্বর্ণ বা রূপার মূল্য হিসাব করে যদি 52.5 তোলা রূপার মূল্য পরিমাণ হয় তখনও কুরবানি ওয়াজিব হবে। সম্মানিত সুধী, আমরা জানি আমাদের মহিলাদেরকে বিয়ের সময় সাধারণত বরপক্ষ থেকে কমপক্ষে 1 তোলা স্বর্ণ বা কনের পক্ষ থেকে আধা ভরি স্বর্ণ দিয়ে থাকে, অথবা তাদের বিয়ের পূর্বে তাদের অভিভাবকগণ কানের কানফুল, নাকের দুল, গলার হার তাদেরকে ব্যবহারের জন্য দিয়ে থাকেন। আর তাদের কাছে সর্বনিম্ন 1 টাকা অথবা 52.5 তোলা রূপার মূল্য 40 ভাগের 1 ভাগের মূল্য যত হয় তত টাকা থাকাটা স্বাভাবিক। সব মিলিয়ে সে 52.5 তোলা রূপার পরিমাণ টাকার মালিক হয়ে থাকেন। সুতরাং এই হিসেবে বর্তমান অধিকাংশ মহিলার উপর কুরবানি ওয়াজিব হয়ে থাকে, তাই তাদের ওয়াজিব কুরবানি আদায় করা আবশ্যক। الناس إلى الدين القويم. أما بعد، فيا رئيس هذه الندوة القيمة ومديرها البارع وأساتذة الكرام وإخوة الطلاب، إني أريد أن ألقي عليكم خطبة وجيزة حول فضائل يوم عرفة بتوفيق العزيز العلام وعونه. إخوتي في الله، إن يوم عرفة يوم إكمال الدين وإتمام النعمة، ففي الصحيحين عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه أن رجلا من اليهود قال له: يا أمير المؤمنين، آية في كتابكم تقرؤونها لو علينا معشر اليهود نزلت لاتخذنا ذلك اليوم عيدا. قال: أي آية؟ قال: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. قال عمر: قد عرفنا ذلك اليوم والمكان الذي نزلت فيه على النبي صلى الله عليه وسلم، وقال بعرفة يوم الجمعة أنه يوم عيد أهل المعرفة. النبي صلى الله عليه وسلم يعرف يوم النحر أيام التشريق، ويا رأيت شعرنا الإسلام هي أموال شرب.
أنه يوم أقر الله به وعظيم ولا يقسم إلا بعظيم، فقال مشهود في قوله تعالى وشهد مشهود. فعن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم الموعود يوم القيامة يوم الموعود يوم عرفة، والشاهد يوم الجمعة، هو الذي يصاه به قوله الشفع والوتر. قال ابن عباس الشفع يوم الأضحى والوتر يوم عرفة، وهو قول الله أن قيامه يكفر سنتين. ورد عن رضي الله تعالى أنه قال سئل عنه عن صوم يوم عرفة فقال يكفر السنة الماضية والسنة القابلة، أنه يوم مغفرة الذنوب والعتق من النار والمباهاة بأهل الموقف. ففي صحيح مسلم عن عائشة رضي الله تعالى عنها عن النبي صلى الله عليه وسلم قال ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة، وإنه ليدنو ثم يباهي بهم الملائكة فيقول ما أراد هؤلاء. وعن ابن عمر أن النبي صلى الله عليه وسلم قال إن الله تعالى يباهي ملائكته عشية عرفة بأهل عرفة فيقول انظروا إلى عبادي آتوني شعثا غبرا. فعلينا معشر الحاضرين أن نستخدم يوم عرفة في الأعمال الصالحة وأن نهتم به. هذا مني والإتمام من الله. أكتفي اليوم على هذا القدر دون مزيد من الكلام. السلام عليكم ورحمة الله.